بہت شکریہ۔ دعا برائے طلوع شمس سلامت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین۔ یا مولتی یا صاحب العصر والزمان، ادرکنی ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج قوم آل محمد، صلوات بر محمد و آل محمد۔ دعا ہے میرے پیارے بھائی سردار ارشد عباس دا پرخلوص فرش عزا، جملہ ذاکرین عظام دی پڑھائی میں اخیر دی نوکری، ملکہ شام سئیݨ اپݨی بارگاہ اچ منظور تے مقبول فرماوے۔ دعا ہے مولا کائنات ہر مداح، ہر شریف دی عزت محفوظ فرماوے۔ پہلی اور اخیری دعا ہے جو ساݙے ہادی مہدی دا جلد ظہور ہو ونڄے، اساں اس قابل بݨ ونڄوں کہ سرکار دی زیارت توں مشرف ہو سکوں۔ بس جتنا وقت حکم ملے اس مقدس بارگاہ اچ، میں اخیر دا پہلا چانس۔ ہݨ تہاݙی اجازت ہووے تاں تھوڑی جہیں نوکری آل محمد میں وی ادا کر گھناں۔ بسم اللہ، ہک محبت بھری صلوات پڑھو آل محمد دی ذات۔ نہیں، میرا گھر ہے، کافی سارے جمع ہوئے، بآواز بلند صلوات پڑھو آل محمد دی ذات تے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ امام زمانہ دی آمد و سلامتی تے سارے موالی مل کے صلوات پڑھو چا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ تھوڑا جہی آواز ودھا، جیویں تھوڑا آواز گھٹ ڳئے۔ نعرہ تکبیر۔ رل کے بآواز بلند نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اتنی موالی حلالی ݙوہیں ہتھ بلند کر کے حیدری۔ صلوات بر محمد و آل محمد۔ یا رب توں عسکری دا عکاس بھیج ݙے۔ دعا فرمیسو، گرمی ݙاڈھی ہے۔ بسم اللہ، بسم اللہ، دعا فرمیسو۔ یا رب توں عسکری دا عکاس بھیج ݙے، الحمد بھیجی ای تاں والناس بھیج ݙے۔ بابا جی دعا فرمیسو، تہاݙے ٻچڑے جیون، تساں ٻہوں جیوو۔ یا رب توں عسکری دا عکاس بھیج ݙے، الحمد بھیجی ای تاں والناس بھیج ݙے۔ اڳوں لکھدن، بیعت دا پھر یہ خیال ہے، ذہن یزید وچ قائم کوں دیر ہے تاں عباس بھیج ݙے۔ حیدری۔ ٻہوں جیوو۔ بسم اللہ، بسم اللہ، تہاݙے ٻچڑے جیون۔ بسم اللہ، تساں ٻہوں جیوو۔ ارشاد رب العزت ہوندے کہ تحقیق بروز محشر ہر انسان کوں اوندے امام دے نام دے نال اٹھایا ویسی۔ توجہ شعر تے۔ پھر ارشاد ہوندے کہ بروز محشر جھوٹے امام اپݨے منݨ آلاں تے لعنت کریسن اور انہاں دے منݨ آلے جھوٹے اماماں تے لعنت کریسن۔ حیدری۔ ٻہوں جیوو۔ اچھا، جنہاں کوں دنیا نے چݨ کے بݨائے، یعنی ووٹاں دے بݨے ہوئے امام، او جھوٹے امام ہن، تے جنہاں کوں اس ہستی نے منتخب کیتا ہے، تہاݙے ٻچڑے جیون، او سچے امام ہن۔ ووٹاں دا بݨا ہویا امام منبر کوفہ تے ٻہہ کے آہدا ٻیٹھے، کبھی کبھی میرے اوپر شیطان سوار ہو ویندے۔ انوں اللہ دا بݨا ہویا امام منبر کوفہ تے ٻہہ کے آہدا ٻیٹھے، پچھو، پچھو میݙے کولوں، میں زمیناں توں بہتر آسماناں دے رستے ڄاݨداں۔ تہاݙے ٻچ، حیدری۔ بسم اللہ، تہاݙے ٻچڑے جیون۔ یقیناً تہاݙی خوشامد نہیں، مجلس مولا دی جنت بݨ ڳئی ہے۔ تاں محسوس تھیا، امامت مخصوص ہے۔ امام کوں اللہ پاک نے اپݨے بنداں دے اتے حجت قرار ݙتا ہے اور اپݨا خاص علم عطا کیتس۔ بسم اللہ بھائی جان۔ اور اپݨا رازدان بݨایس۔ افضل الانبیاء جناب رسالت مآب دا فرمان ہے، صلوات پڑھو چا امام معصوم دے نام تے۔ سرکار پئے فرمیندن، امام میرا جانشین ہوسی، امام میرا وزیر ہوسی، امام میرا مشیر ہوسی۔ پھر معصوم دا فرمان ہے، سرکار پئے فرمیندن کہ اولنا محمد، اوسطنا محمد، آخرنا محمد، وکلنا محمد۔ تھکو نہیں۔ ساݙا پہلا محمد، ساݙا درمیانی محمد، اخیری محمد، وت ساݙے محمد۔ انہاں دا قول، فعل، گفتار، رفتار، سب کجھ محمد۔ پھر معصوم دا فرمان ہے، سرکار پئے فرمیندن کہ جݙاں میݙے بیٹے دی آمد تھیسی، اللہ بھاویں ہݨے ہݨے تشریف گھن آوے، وت دنیا دے اتے عدل و انصاف دا پیمانہ لبریز کر ݙیسی۔ کفر و شرک نیست و نابود کر ݙیسی۔ توں تے میں رعایا ہیں سرکار امام زمانہ دی۔ اور 12واں فرمیندے، میݙا کوئی شیعہ نہیں جیڑھا 24 گھنٹہ دے اندر میں 12ویں دا ذکر نہ کرے۔ حیدری۔ بس فضائل اتنا کافی۔ 1250 سال ہو ڳئے 12ویں کوں پردہ غیبت اچ پاݨی نہیں، خون ٻیٹھا روندے۔ دھیاں دے پرکے ہونی۔ لکھ واری میرے حصے دی ہنج آ ڳئی۔ مکاݨی جیہا انسان ہے، اتنی کافی ہے۔ میں کہ 1250 سال ہو ڳئے، پردہ غیبت اچ 12واں پاݨی نہیں، خون ٻیٹھا روندا ہے۔ خان صاحب والے صبح روندن، شام کوں روندن، تے رو کے فرمیندن، مالک ݙے اجازت، ونڄ کے پچھ تاں گھناں جو ماواں دھیاں دا قصور کیڑھا ہا۔ واہ واہ، واہ واہ، دھیاں، بسم اللہ کراں، بسم اللہ۔ دھیاں دے پردے ہونی، بسم اللہ کراں۔ بڑی قبولیت آلی مجلس ہے۔ مولا بھائی دے بخت سلامت کرے۔ پچھ تاں گھناں جو ماواں دھیاں دا قصور کیڑھا۔ میرے جملے نہیں، مبلغ اعظم دامان آل محمد نال ہوون، او پڑھدے ہوندے ہن کہ قوم شیعہ کوں ݙو درد نہیں بھلدے۔ کیڑھے کیڑھے درد؟ کہ ماں دا دربار ونڄݨا، دھی دا بازار ونڄݨا۔ واہ واہ، واہ واہ۔ رووݨ والے بندے واسطے تاں ایہو لفظ ہی کافی ہے کہ علی دی شریف دھی تے شام دا صدر بازار۔ او میں صدقے دھی بھواں۔ شام غریباں دی ݙری ہوئی سیدزادی، ٻہہ ونڄ میرا بھائی۔ بازاراں درباراں دی تھکی بی بی، اڄڑ کے لٹیج کے وطن تے ول آئی اے۔ تے ہکل ماری سی، بیمار ٻچڑا رت گھٹا، تے میکوں ݙسا جو سامݨے شہر کیڑھا ہے۔ بسم اللہ کراں، خان صاحب آلیو، بیمار دی رت وہہ پئی ہے۔ پھپھی اماں، مدینے کوں نوی پہچاݨا؟ بی بی آہدی ہے، سجاد، میں کݙاں مدینے کوں ٻاہروں ݙٹھا ہئی؟ میں تاں نانے دی ذری تے ادھ رات تلے ویندی ہیم۔ بی بی آہدی ہے، سجاد، کیڑھی جا ہے جتھاں محمل دا پہلا قدم ہے تے میݙے دل کوں کشش تھیوݨ پئے ڳئی ہے؟ او جا ہے نا جتھاں ٹردے واری قیام تھئے ہن۔ میکوں او جا ݙکھا جتھاں میݙے عباس نے کھڑ کے پہرے ݙتے ہن۔ او جا ݙکھا جتھاں ٹردے واری میݙے اکبر نے اذان آکھی ہئی۔ او جا ݙکھا جتھاں میݙے بھرا حسین نے نمازاں دے سجدے ادا کیتے ہن۔ بسم اللہ کراں۔ بی بی آہدی، توں تاں امام ابن امام ہیں، تیݙے کولوں کوئی جا نہیں چھپ سڳدی۔ بسم اللہ کراں۔ توں انہاں جائیں تے نشان لیندا ونڄ، میں زوار بݨ کے طواف کریندی ہاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بی بی آہدی، میݙا غیور ٻچڑا، جتنی دیر اے بشیر کرواٹے آل محمد نال ہوون، قبر چاندݨی ہووے، سلطان الذاکرین بابا صابر حسین شاہ صاحب، مصائب دی دھرتی دے بادشاہ ذاکر، اے لفظ انہاں دا ہے، ایدا ثواب انہاں دی روح تک پہنچے۔ جتنی دیر اے بشیر اعلان کر کے نہ ولے نا، وت اتنی دیر توں میݙا ہتھ نپ کے ٹور جو شام میکوں ہݨ ٹرݨ جوڳا نہیں چھوڑا۔ واہ واہ، واہ واہ۔ بس ختم، مکیندا، وقت تھوڑا ہے۔ بشیر اعلان کر کے اتھاں ہے جتھاں بازاراں درباراں چوں جھݨکاں جھل کے جناب سید سجاد ٻیٹھے روندے ہن۔ میرا مولا پھپھی دے کول ہے، پھپھی اماں، بشیر اعلان کر آئے۔ اتھائیں میݙی سیݨ ہکل ماری، او میݙی امت دے لٹے ہوئے پردہ دار، میݙے نال ڄلو، میں نانے رسول کوں ملݨ پئی ویندی ہاں۔ واہ واہ، واہ واہ، دھیاں دے برقعے ہونی۔ بس نہ ݙسیندا جو کیویں نانے دی ذری تے آئی ہے، کیویں ݙکھے پاسے آلی ماں بتول دی قبر تے آئی ہے۔ وقت تھوڑے، ناراض نہ تھیسو۔ پیکیاں دی حویلی چ ٹری اے، ساورے گھر دے اندر آئی اے۔ قالیناں وچھیاں پئیاں ہن، قالیناں تے نہیں ٻیٹھی، مٹی تے ول ٻاہوے ہا۔ دھیاں ٹھڈا پاݨی پیش کرن ہا۔ رو کے آکھیا، تݙاں دا نہیں بھاندا، جݙاں دا میݙا اصغر منگدا ٹر ڳئے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، بسم اللہ کرو۔ سامݨے جناب عبداللہ دیاں دھیاں ٻیٹھیاں پڑھدیاں ہن قرآن۔ چھوٹی بھیݨ وݙی بھیݨ دا مونڈھا لا کے آہدی، اماں دی ڄائی، ݙیکھ نہ کوئی سوالݨ آئی ٻیٹھی ہے۔ ہݨ تساں سوچیندے پئے ہوسو جو پچھا ہوسس نوکراں، ݙیکھ تے سہی، کوئی سوالݨ آئی ٻیٹھی ہے۔ یقیناً تساں سوچیندے پئے ہوسو، آکھا ہوسس، اماں، اے سوالݨ نہیں۔ چھوٹی بھیݨ وݙی بھیݨ دا مونڈھا ہلائے۔ آواز آندے، اماں دی ڄائی ہے سوالݨ نہیں، ایہا تے ساݙی ماء عالیہ ہے۔ ایہا بی بی شام وچوں اڄڑ کے ول آئی ہے۔ آواز آندے، میکوں پہچاݨ، میں تیݙی ماء عالیہ۔ بی بی آہدی ہے، ڳل لا، میݙا اکبر ماریا ڳیا ہے۔ آواز آندے، ڳل لا، او میݙے قاسم دی لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ خان سارا آلے ہݨ جناب عبداللہ دا پہلا قدم دروازے توں ٻاہر ہے۔ ہکل مار کے فرمیندن، دھیاں، میں تہاکوں آکھیا جݙاں کوئی سوالݨ آوے، اوکوں زیادہ دیر انتظار نہ کرائی کرو۔ دھیاں آہدین، بابا، اے سوالݨ نہیں، ایہا ساݙی ماء عالیہ اڄڑ کے ول آئی ہے۔ صدقے تھی پوواں۔ جناب عبداللہ فرمیندن، چاچے ڄائی ناراض نہ تھیویں، میں تیکوں نہیں پہچاݨ سڳا۔ بی بی آہدی ہے، چاچے ڄایا، تیݙا جرم نہیں، موت ماریاں دا چہرہ سنڄاݨݨ دے قابل نہیں ہوندا۔ بی بی آہدی ہے، ایݙی رلی آں، میکوں تاں سکیاں دھیاں نہیں پہچاݨا۔ بچڑاں دی حیاتی ہووی۔ بسم اللہ بھائی جان، میں نوکر ہاں۔ جناب عبداللہ فرمیندن، چاچے ڄائی، سݨدا میں ریہا شبیر دے ݙکھ، میݙا دل ہے بھرا دے ݙکھ اپݨی زبانی سݨا۔ بی بی آہدی ہے، چاچے ڄایا، 28 رجب دی دیگر تیݙیاں اکھیں دے ݙیہدے میں مدینے چوں روندی ٹری آں۔ آواز آندی آ، مکے ڳئی آں، میکوں مدینہ بھل ڳئے۔ 2 محرم کوں کربلا پہنچی آں۔ بی بی آہدی ہے، چاچے ڄایا، چھیویں دی دیگر تھئی ہے، میݙے ٻالاں دا پاݨی بند ہو ڳئے۔ بی بی آہدی ہے، چاچے ڄایا، 10ویں دی رات آئی ہے، ہر ماں رنی ہے، ہر پتر رنا ہے۔ بی بی آہدی ہے، چاچے ڄایا، جیں ویلے 10ویں دی ادھی رات ہوئی ہے، حسین ہکل مار کے فرمیندن، عالیہ، میݙے خیمے چ جل۔ علی دی دھی آہدی ہے، میں بھرا دے خیمے چ ڳئی ہاں۔ میݙو ݙیکھ کے فرمیندن، رات تھوڑی رہ ڳئی ہے، توں میݙو ݙیکھ، میں تیݙو ݙیکھاں۔ او 10ویں دا ݙینہہ ابھرݨے، بھرا مری۔ واہ واہ، واہ واہ، دھیاں دے پردے ہونی۔ بسم اللہ، بسم اللہ، ختم میری پڑھائی، میرا حصہ ہی پورا ہو ڳئے۔ بسم اللہ، بی بی آہدی ہے، چاچے ڄایا، 10ویں دی رات دھمݨ لڳی ہے۔ پہلے پہلے میݙے اکبر نانے دے لہجے چ اذان ݙتی ہے۔ میکوں ایویں لڳدا ہا جو میݙا نانا اذان پیا ݙیندے۔ اذان توں بعد میݙے بھرا حسین نماز پڑھائی ہے۔ نماز پڑھا کے حسین ہکل ماری ہے، عالیہ، حر معافی منگݨ آیا کھڑا ہے۔ بی بی آہدی ہے، روندی روندی دروازے تے آئی ہاں، حر میݙے سامݨے مٹی تے جھݨ پئے۔ میکوں آکھس، علی دی دھی، ایں وجہ تے روندی پئی ہیں جو تیݙے بھرا کوں جھݨکاں ݙیندا ریہا۔ میں آکھیا، نہیں حر بھرا، تیݙیاں جھݨکاں تے نہیں، میں اپݨی غربت تے روندی پئی ہاں۔ او میݙے نانے دی شریعت دا مسئلہ، جیݙا غریب میزبان ہووے، مہمان کوں پاݨی ضرور۔ ماتم کرنا۔ بی بی آہدی، ایݙی اجڑی آں، میݙی، واہ واہ، دھیاں دے پردے ہونی۔ بسم اللہ، بسم اللہ، میں نوکر ہاں، اتھائیں چھڑینداں۔ بی بی آہدی ہے، چاچے ڄایا، 10ویں دا ݙینہہ ابھرے، گلشن محمد تے لٹ پئے ڳئی۔ بی بی آہدی ہے، چاچے ڄایا، پہلے پہلے میݙے اکبر دی لاش آئی ہے۔ اڄاں اکبر کوں رڄ نہ سے رنیا، میں ݙٹھے حسین قاسم دی لاش چائی آندے۔ بی بی آہدی ہے، چاچے ڄایا، میں مر ونڄاں، حسین دی غربت دی آواز نہ سݨاں۔ 9 لکھ دے وچ رو ڳیا دا مسلمانو، میݙا غازی لہہ ڳئے۔ بی بی آہدی ہے، چاچے ڄایا، میݙے عباس نے گودے دی زین چھوڑی ہے، شبیر گھوڑے تے سوار تھئے، میݙے بھرا حسین نے گھوڑے دی زین چھوڑی ہے۔ رو کے آہدی ہے، چاچے ڄایا، مر ونڄاں تے منظر نہ ݙیکھاں۔ جناب عبداللہ فرمیندن، چاچے ڄائی، کیڑھا منظر ݙٹھئی؟ رو رو کے آہدی ہے، عباس دا قاتل او در خیمے تے ٻہوں دیر کھڑو تا ریہا، دائی گھن ڳیا تیݙے۔ الا لعنۃ اللہ۔